السلام عليكم ورحمة الله وبركاته. هباي كبري مندي نوبري هباي تشيني. كبجمع ما دكتور محمد نوريه حلابي زوني هنورا قشانج كبجنتوي نبيا محمد فدرالين منستر ديتان وكلنتو كبجنتوي نجات قرما حلابي أمتي وكلت حلابي بارلامي درجان أفولتو نجات كبجنتوي منتي مندينو تتقنت حلابي أمتي وكلت داوبي كللي بارلامان يويتان كبجنتين تاو حلابي زوني أمرار كبجنتين تاو بادي كات هايمانوت مريت قم مكنة هباي كبري باري وحجريتين دكان سوينيا ياو أدي سبا نافولنا مساتي كون كحلابي ستي أفوني أفاني أمارني أدا زهاميوان هذي باشاجر قدم يا أتوتي ولو وردا وانا استدادا عبد الهادي سيناجر عندنا برا هي وردا سيجمر يا أتوتي ولو هزبوتشن لا مسجن ودالو بمجمبرة صفات بيتهم كان هين وردا سن مسرت على البر عدلهم السبسبة بوتا عمبرارو بيانس اقرون مياس قبابت بوتا النبر يقل بيتاتشون لما نوريا بيتي سروتن لكراي ستون سنلاتشو اشي بلو تقبلو ان انت بتشال ماسرو غبو بلو نو فقدو ياسغبان معناتنا بزي አቶቲ ወሎ ወረዳ ህዝቦች ባለሀብቶች ነዋሪዎች ልትመሰገኑ ይገባል በተለይ ጉባ ከተማ ነዋሪዎች ይሄ ትልቅ ስራ በሀገር ደረጃም ብቻ አይደለም በተለያዩ ይሄንን ሁሉ ሲሰሩ ያላባን ልማት ብቻ ሳይሆን በሀገር ደረጃ ያሉ ጉዳዮችንም ጭምር በሁለቱም በአንድ በኩል ዞኑ ለሚጠይቀው የልማት ስራ ድጋፍ ስታደርጉ በአንደኛው እጃችሁ ደግሞ በሀገር ደረጃ የሚደረጉ የልማት ጥያቄዎች በተለይ ደግሞ ከመከላከያ ሰራዊታችን ጋር ሆኖ ደጀን ሆኖ በጉልበትም በገንዘብም በአይነትም የተደረጉ ድጋፎች በሀገር ደረጃ በቅድሚያ ከሁሉም ህዝቦች ቅድሚያ ደርሶ መከላከያችንን ደጀን በመሆን ምስክርነት ያገኛችሁ ህዝቦች ናችሁ በዚህ ደግሞ ልትኮሩ ልትደሰቱ ይገባል ማለት ነው ይሄ የናንተ የልማት ስራ እኛ ባለንበት ቦታ ጠንክረን እንድንሰራ አቅም ሆኖናል እኛ ኮርተን እንድንናገር አቅም ሆኖናል ስለዚህ በእናንተ ተወክለን ቁጭ ብለን ለአላባ ህዝብ መስራታችን ኩራትና ክብር ነው የአላባ ህዝብ ተወካይ መሆናችን ለኛ ኩራትና ክብር ነው ማለት ነው በጣም ደስ ብሎናል